من وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه وتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسین بظہور الحجۃ القائم علیہ السلام قبول فرما بانیان مجلس بھائی ظفر حسین بھائی نزاکت حسین بھائی اقبال خان اور جملہ برادری دائے سائیو بہنت اپنی بارگاہ قبول فرما حاضرین دے نیک حوائج شریعہ قبول فرما بیماراں نوں شفا عطا فرما مالک ذکر پاک دا صدقہ میرے بھائی نو تکلیف ہے صدقہ جناب سید ساجدین دی غربت دا بے عیب شفا عطا فرما مالک حجت زمن دے ظہور کو نور تاجیل عطا فرما سانو اس قابل بڑا مولا دی زیارت تو مشرف ہو سکیے رب صلی علی محمد و آل محمد و اجل فرجا آل محمد صلوات بلند آواز نال پڑھو بارویں آقا دی ظہور و سلامتی واسطے بلند سلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سلوات قال اللہ سبحانہ و تعالی کتابہ المجید و فرقانہ الحمید اِنَّا انزلناہو فی لیلت القدر و صلوات دعات مقدسات والی عبادت قبول فرماوے کافی دیر دا منبر تے بیٹھا کوئی طوالت مقصود نہیں تو سہی تھکے بیٹھے ہو تو میں اتنا تھکا جتنا تسا تھکے ہو طوالت مقصود نہیں میرے بعد میں تو ہزار درجے اچھے پڑھن والے مولا دے بندہ موجود ہیں بھائیاں دا حکم ہے حاضری ضروری ہے وعدہ وفا ہو گیا اگر تہاڈی اجازت ہوئے تو تھوڑی جی نوکری دے دینا توجہ ضرور کرے سو داد دیو نہ دیو کیونکہ تو سب تھکے بیٹھے ہو میرے بعد نالے مہمان ذاکر ہیں بڑا انہیں کو داد دیوائے نالے کافی سریلے ذاکر سنی بیٹھے ہو میں تو پہلے ہی سریلے ہیں میرے بعد دیتی میں بے سرا بے برا تمہارے درمیان چ آگیاں میں صرف تو کو لفظاں کو گلدستہ بنا کے تمہاری جھولی پاؤں آ جانا سلوات بلند آواز نال پڑھو صبح ازل تو گن کے شام ابد تک توجہ ہے نا سارا دی صبح ازل تو گن کے بزرگو شام ابد تک تاریخ اسلام وچ ترائے ایسی راتاں ہیں جنہاں دے سر تے سرداری دا تاج قیامت تک چمکتا دے دمکتا نظر آ سی سبحان اللہ تہاڈا اتنا بول مننا نہیں میرے واسطے کافی ہے چمکدا تے دمکدا راسی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ یا پر لے او انہاں ترائے راتی دی روح دا نام علی ابن ابی طالب سلامت رہو سلامت رہو سلامت رہو جڑے امام دی اج مخصوصی میں نہیں بیٹھے ہو اسے امام کول پوچھا گیا مولا اتنی لمبی ساری جو کائنات ہے این پوری کائنات ہے جسا کو پتہ کی لگ سی جو انسان دے بچے کیڑے ہیں تے شیطان دے بچے کیڑے ہیں کائنات دیا خوشیاں کٹھیاں ہو کے
حجت دوران دے چہرے دا طواف کیتا، کائنات دا امام مسکرا کے فرمیں نہ طبیعت دا فرق ہے، نہ رنگ دا فرق ہے، نہ شکل دا فرق ہے، نہ خاندان قبیلہ دا فرق ہے، بلکہ پوری کائنات وچ جیڑا جیڑا بندہ میرے دادے علی دا نام سن کے خوش ہو ونجے سمجھے انسان دا پتر ہے، جن چہرے تے واٹا ونجن سمجھ ونجے اپنے پیو دا نہیں شیطان دا پتر ہے۔ سلامت رہو علی، علی کرنا بہت بڑی خوش نصیب شیعہ، اللہ نے تکو علی جیاں او امام عطا کیتے جنا نام چاون واسطے بندے کو کئی میدان وچ شرمندگی نہیں تھیندی۔ سبحان اللہ سبحان اللہ، میں اترائے راتا پڑھنیاں نہیں صرف گزرنے کیونکہ وقت دی مناسبت نال، پہلی رات شب ہجرت، کیڑی رات شب ہجرت، جنے سر تے سرداری دا تاج چمکدارا سی، شب ہجرت ہویا کیا ہے؟ ایک جملے چ دسانا چاہنا، شب ہجرت ہویا کیا ہے؟ نبوت و رسالت دے بستر تے امامت نے سم کے بشریت نہیں نبوت و رسالت بچائیے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، نبوت و رسالت بچائیے، یہ ہمیشہ تساں ہسپتالاں دے دروازے تے دے دیو ایک آیت لکھی کھڑی ہوندی ہے بھائی ناصر، جنہ ترجمہ بندا ہے جو جائے ایک انسان بچائے گویا او پوری انسانیت بچائیے۔ معصوم کول پوچھا گیا مولا شب ہجرت تواڈے دادے علی صرف انسان نہیں بچایا نبی تے رسول بچائے، تواڈے دادے علی کو ثواب کتنا مل سی؟ معصوم فرمیندن اگر اسے رات دا ثواب میں دادا علی تمام نبیاں دیاں گنہگار امتاں وچ اے تقسیم چا کرے کہ نبی دی امت دا کوئی گنہگار جہنم وچ نہ ویسی۔ سلامت رہو سلامت رہو سلامت رہو۔ اے شب ہجرت سارے جان دو کتنا وسیع مضمون ہے، دوجی شب معراج، کیڑی شب معراج؟ شب معراج کے ہویا ہے؟ سبحان اللہ شب معراج کے ہویا ہے؟ میں کو ذکر دی کا سمے معصوم کول پوچھا گیا مولا اتا اکثر اوقات ایک معراج بیان کیتی ویندی ہے، تسا فرماؤ معراجاں ہن کتنی؟ سرکار فرمیندن 120۔ کتنی؟ 120۔ سائلہ دے مولا دسو تا صحیح نہ 120 معراج ہے چ موضوع کیڑا ہا؟ توحید و نبوت دے درمیان موضوع کیا؟ معصوم فرمیندے انہ 120 معراج ہے چ سب تو زیادہ میرے دادے علی دا ذکر ہوندا رہیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، یا علی یا علی تہاڈا بھلا ہوئے اے اگوں والے سوتلا تھائی۔ سبحان اللہ شب معراج توحید و نبوت دے درمیان لہجے علی وچ توحید و نبوت دی ملاقات تھئی ہے، ایک نو میں تھوڑا پڑھ نہیں سکدا، توحید و نبوت دی لہجے علی وچ ملاقات ہوئی ہے۔ تریجی رات تے ختم میرا بیان شب قدر، یہ ہن تازے گزاری دے ماہ رمضان وچ تازی گزاری ہے، تہاڈی توجہ بالکل پوری ہے، میں راضی ہاں۔ میں پہلے آکھے داد ضروری نہیں، مقصد توجہ ہے۔ شب قدر اللہ قرآن نے فرمائے لیلۃ القدر خیر من الف شہر، قدر علی رات ہزار مہینے تو افضل ہے۔ کتنا؟ ہزار مہینے تو، مطلب کیا؟ کوئی بندہ ہزار مہینہ بھائی ناصر مسلح تے کھڑا رہے، قیام کرے، رکوع کرے، سجدہ کرے، تشہد، سلام، تسبیح و تعلیل، اعمال و عبادات، ہزار مہینے پردہ راوے تے دوجا بندہ یا شب قدر مسلح تے گزارے، واتو شب قدر علی دی عبادت ثواب ہزار مہینے تو زیادہ ہے۔ میں منبر دی قسم ہے کتاب دے نام ہے سلسلۃ الذہب، ایک لکھنؤ دے عالم نے خون دی قلم نال جملہ لکھا ہے، او فرمیندے شب قدر جنی جیڑی ہزار مہینے تو افضل ہے، کوئی بندہ یا رات مصلی تے گزارے تے نال دوجا بندہ صحیح معنی امام حسین دا حمدار بن کے میرے دادے حسین دے قاتل تے لعنت
رات کرے تو اس قدرانی رات کو لولانا تعالیٰ سواب اللہ زیادہ مقرر کیتا ہے سلامت رہو سلامت رہو سلامت رہو تو سا انتہائی توجہ نال سماعت فرمائے بھائی ظفر مالک تو علی تھوڑی قبول فرمائے اتنا ہی میں پڑھنا جتنا میں پڑھ کھڑا افضل راتی میں تو کو دسائے شب ہجرت شب معراج شب قدر اور جتنے پرانے عزادار بیٹھے ہو ذرا بول کے میں کو جواب دیوائے پورے سال سب تو دکھی تے اوکھی رات کیڑی ہے او میں صدقے تھی تو وا شام غریباں غریباں دی شام او میں صدقے تھی تو وا جی میں صدقے تھی تو وا لٹیاں دی شام تہاڈا میرا اکو علاقہ ہے بھائی ناصر تسا ہر منبر تے مولا دی ڈپٹی پیش کرن دے وے اے جملہ سب تو پہلے تسا سمجھے سو بعد وچ مومنین سمجھے سن اسا رات دے پہلے حصے کو بزرگو شام سلینے آئے ہن آپ اندازہ لا جائے رات دا پہلا حصہ بھائی سفر شام غریب ہے اللہ جانے ہوں رات دی ادھ رات کیا ہو سی اللہ جانے ہوں رات دی پچھلی رات کیا ہو سی او میں صدقے تھی پواں مکانیو دسویں دی صبح تو گن کے شام غریب تک ہر پردہ دار دا وکھرا وکھرا وینا کوئی آدھی آئی ہائے اکبر کوئی آدھی آئی ہائے قاسم کوئی آدھی آئی ہائے اون ہائے محمد میں کو منبر حسین دی قسم ہے شام غریباں تو گن کے دمشق دے زندان تک ہر پردہ دار دا ہکو وینا ہی واہ جابا آئے او سادہ پردہ او میں صدقے تھی پواں مکانیو چار موقع ایسے ہیں جنہ موقع تے بھائی ناصر ماما اپنے بچہ کو سبرے دیا اندھیری آونجے زلزلہ آونجے گھر چڈاکو آونجن یا گھر کو بھا لگ ونجے میں وضاحت نہیں پڑھنی میں کو منبر دی قسم ہے شام غریباں دی رات اے چارے چیزاں علی دی اکھیاں تے کٹھی آئی ہے مرحبا مرحبا کیا بات ہے تہاڈی محبت دی پتہ شام غریبا کیا ہے ہکے جملے چ تکو دے سامنا چاہنا اے ہن مجلس مکسی سارے مومنین خیر و عافیت نال گھر اچ ویسو اپنے گھر اچ بچاں تے نگاہ پوسی ترائے یا چار بچے تہاڈے گھر اچ موجود ہو سن میری گل ضرور یاد کرائے چار یا پنج بچے سامنے بیٹھے ہون تے بچے بلین دے چپ نہیں کریندے ہائے کہہ لے کوئی بچہ کوئی گل کرے سی کہنے کوئی گل کرے سی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ 84 بچائی شام غریباں دی رات چپ پانی کہندے کول منگلا باس ماری اگیا مرحبا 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 شام غریباں دی رات نبی زادیاں دے خیام نو مسلمان ایویں بھا لئیے جویں شکاری جنگل کو بھا لیندا ہے خیمے دی سوات میری سین یتیما کو کٹھا کیتا ہے سر تے کپڑے دا برکا نائی خاک شفا دی چادا رہی بی بی آدی اماں سڑیو چوک جا ایک پاسو پارا میں لے نیا دوجے پاسو پارا توں لے میری سین پہلا چکر ولی یا حافظو یا حفیظ دوجا چکر ولی ہے تریجا چکر ولدی پی ہے میری سین کو کوئی وقت یاد ہے نجف والے پاس منہ کی تیس رو کے آ دی بابا بابا پتراں دی جنگ دیکھی آئی دی دا پارا دیکھ بابا لڑن والے پتراں پارا دے والی دی آئی بابا نجف چھوڑ کر بلا ٹرا میں بغیر چادر دے پارے ودی دے میاں میری سین دوجا ویل کہندے نا کی تے عقل مار کے آ دی اکبر جاگ نا سجن دی اکبر دی لاج تڑپی آواز آئی اما اوے سجائی جدم برچی کھا گئی ہے وات میری سین عقل ماری ہے قاسم سجن دی آئی قاسم دے ٹکڑے تڑپے نال ٹکڑے چواز آئی اما اوے سجائی جدم گھوڑے بج گئے وات میری سین کل ماری آنا محمد آمہ
ਮਹਿੰਦੀ ਵੇ ਜਾ ਪਰ ਤਿਆਰ ਦੇ ਪੋਤਰਾ ਦੇ ਲਾਸ਼ ਉੱਠਣ ਵਟ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਏਨ ਆਵਾਜ਼ ਆਈ ਮਾਉਲ ਸਦਈ ਜਦਾ ਮਜਬੂਰ ਹੋ ਗਏ ਆਖਰੀ ਅਕਲ ਮੇਰੀ ਸਰ ਕਹਿੰਦੇ ਨਾ ਮਾਰੀ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦਿਆ ਪਾਸ ਜਦਨ ਕਰ ਸਰਵੇਂਦਾ ਵੇ ਆ ਦੇਖ ਮੈਂ ਬਗੈਰ ਚਾਦਰ ਦੇ ਪਾਰੇ ਵਧੀ ਜਾਂਦੀਆਂ ਯਾ ਚਲਕ ਜਲਾ ਬੇਫਿਜ਼ਤ ਕੋ ਲਈਏ ਬਿੰਤੇ ਅਲੀ ਵਤ ਕੋ ਲੁੱਟਣ ਵਾਲੀਆਂ ਫੌਜਾਂ ਆ ਗਈਆਂ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਮਲਕਾ ਜ਼ੰਜਾਬਾਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਮਗਰ ਸਵਾਰ ਨਹੀਂ ਰੁਕਾ ਹੁਣ ਮੇਰੀ ਸੈਰ ਉਠਾਈਏ ਜਿੱਦਾਂ ਘੋੜੇ ਸਵਾਰ ਘੋੜਾ ਤੋਰੀਆ ਨਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸਵਾਰ ਰੁਕ ਆਂਜਾ ਮੈਂ ਗੁਲਾਮ ਸਮਝਈ ਮੈਂ ਅਲੀ ਦੀਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਘੋੜਾ ਰੁਕੇ ਸਵਾਰ ਦਮਤਾ ਕੋ ਤਿਆ ਲਗੇ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਪਰੇ ਨਾ ਕਰ ਮੈਂ ਦੇ ਨੇੜੇ ਆ ਮੈਂ ਤੂੰ ਬਚਾਰੋ ਮੈਂ ਤੇਰਾ ਬਾਬਾ ਲੀਆ ਓ ਮੈਂ ਤੂੰ ਨਜਾਬ ਦੀ ਨਗਰੀ ਛੁੱਟ ਗਈ ਏ ਓ ਮੈਂ ਪੁੱਛਣ ਆਇਆ ਫਿਰਾ ਕਿਨ ਗਏ ਨੀ ਓ ਬਛੜੇ ਕਿਨ ਗਏ ਤੇਰੀ ਚਾਦਰ ਕਿਨ ਗਈ ਏ ਹੁਣ ਮੇਰਾ ਇਮਾਮ ਘੋੜੇ ਬੈਠਣ ਪਰਦਾ ਦਾਰਾ ਹਾਲ ਪਤਾ ਕੋਈ ਆਦੀ ਬਰਬਾਦ ਮਦੀਨਾ ਕੋਈ ਆਦੀ ਸੁਨ ਮਦੀਨਾ ਉਹ ਜਵਾਨੋ ਸਾਰੇ ਪਰਦਾ ਦਾਰਾ ਕੋਲੀ ਹੌਸਲਾ ਦਿਵਾਏ ਹੁਣ ਮੇਰੇ ਇਮਾਮ ਕਹਿਵਲ ਸਜਦੇ ਦਿਲ ਵੱਧ ਖੱਬੇ ਆਲੀ ਸਹਿਰਾ ਦੀ ਬਾਬਾ ਸਜੇ ਖੱਬੇ ਕਿਉਂ ਦੇ ਦਿਓ ਸਯਾਦਾ ਦੇ ਹਰ ਕੋਈ ਆਏ ਅਜਾ ਮਾਸੂਮ ਨਹੀਂ ਆਈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਸਾਹਮਣੇ ਰੋਦੀ ਖੜੀ ਏ ਮਾਸੂਮਾ ਜਲਦੀ ਆ ਜਾਦਾ ਸਦੇ ਨਹੀਂ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀਆ ਧੀ ਅੱਜ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਕੋਈ ਮਿਲ ਦਾਦਾ ਜਿਹਦੀ ਹਕਲ ਤੇ ਵੀ ਆਏ ਓ ਜੈ ਕੋ ਮੈਂ ਮਿਲਣਾ ਏ ਓ ਸਮਗਿਆ ਨਜਾ ਫਦਰਾਏ ਆਖਰੀ ਵਾਰ ਮਿੰਬਰ ਭਾਈ ਦੇ ਹਵਾਲੇ ਅਲੀ ਫਰਮਾਨਨ ਮਾਸੂਮਾ ਸਾਰਾ ਤੁਡੁਕ ਕਿਹੜਾ ਯਾਦ ਆਈ ਰੋ ਕੇ ਅੱਜ ਦਾਦਾ ਇੱਕ ਦੁੱਖ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਕਬਰ ਚ ਰੋਏ ਸੀ ਅਸਰ ਚ ਰੋਏ ਸੀ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਹੜਾ ਦੁੱਖ ਆਈ ਰੋ ਕੇ ਅੱਜ ਦਾਦਾ ਬੇੜੀ ਕੁੰਬਰਾਵਾਂ ਦੀਆਂ ਜਾਗੀਰਾਂ ਦੇ ਵੱਡ ਮਾਣੋ ਦਿਲ ਦਾਦਾ ਰੋਏ ਦੀ ਤਾਈ ਆ ਗੱਲ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ